اللہ ءِ امرا چی پیداک بیتگے؟ چیا یا نبی عیسی یک معجزہ بیتا، یک آیتی بیتا، بغیر پتا اللہ تبارک و تعالی پیداک کتا۔ تو مئے شپارسا بکن اللہ ءِ کرا۔ گوشتے من شمئے شپارسا کت نہ کناں، من شمئے شفاعت کت نہ کناں۔ برو دگرا بچارے، برو محمد ءِ کرا صلی اللہ علیہ وسلم ءَ بچارے۔ منی دوستا، سجین پیغمبر گوشگے ما ہچ کت نہ کنیں آ روچا، ما شمئے شفاعت کت نہ کنیں۔ وہدے کہ کاینتی مئے نبی کرا صلی اللہ علیہ وسلم ءَ، گوشتے یا رسول اللہ، تو خاتم انبیاء ئے، تو بزاں آخری رسول ئے، ترا چی دگہ رسول نیستیں۔ اللہ شفاعت، مئے شفاعت بکن اللہ کرا تبارک و تعالی۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گڑا، انا لها، انا لها۔ گوشتیں بزاں ہو من شمئے شفاعت کناں اللہ کرا تبارک و تعالی۔ من شمئے شفاعت کناں اللہ کرا تبارک و تعالی۔ کیتیں عرش چیرا سجود کنتیں۔ روتیں سجود عرش چیرا۔ اللہ تبارک و تعالی دعا کن، اللہ تعریفا کنتیں، دانکہ گوشگ بی واسطہ، اے محمد، ارفع رأسك، چست کن وتی سرا، واسأل تعطى، بلوٹ دیگ بئے، چی لوٹے بلوٹ ما ترا دئیں، واشفع تشفع، شفاعت بکن ما تئی شفاعت قبول کنیں۔ گڑا گوشیت مئے نبی صلی اللہ علیہ وسلم، امتی، امتی۔ سبحان اللہ۔ امتی، امتی۔ آ روچا کہ درو پیغمبراں گو مارا کار نیستے۔ آ روچا منی دوستا کہ تئی مات پتا ترا یلو کتا، تئی جن و چکاں ترا یلو کتا، کس تئی ہمراہ نیستے بغیر نبی صلی اللہ علیہ وسلم۔ گوشیت امتی، امتی، قیامت روچا بھی مارا نبی صلی اللہ علیہ وسلم بے حال نکاں۔ گڑا منی دوستا انگا ما چشیں نبی صلی اللہ علیہ وسلم تابعدار مبی۔ ما انگا چشیں نبی صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل مکنیں۔ بعضی مردم ما چشیں نبی صلی اللہ علیہ وسلم انگا ما دوست مداریں، یک رحمتی بیتا منی دوستاں۔ نبی صلی اللہ علیہ وسلم مئے شمئے واسطہ یک رحمتی بیتا، اللہ دیم داتا۔ بعض مردم گوشی ما دوست داریں، مارا مئے وتی نبی صلی اللہ علیہ وسلم دوست بیتیں۔ اللہ تبارک و تعالی منی دوستاں قرآن توکا یک آیتی نازل کتا۔ اے آیت مردم چکاسگ واسطہ ایں۔ اے آیت مردم امتحان گرگ واسطہ ایں۔ آ مردم کہ گوشیت منا نبی صلی اللہ علیہ وسلم دوست بی، منا اللہ تبارک و تعالی دوست بی۔ فرمائنی اللہ تبارک و تعالی، قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ اللہ مخاطبہ کنگئی مئے نبی صلی اللہ علیہ وسلم، گوشتیں بگو مردمانی واسطہ، اگاں شمارا اللہ تبارک و تعالی دوست بی، گڑا منی تابع ببے، منی محمد صلی اللہ علیہ وسلم تابع ببے، منی فرما بردار ببے، منی سنت سرا عمل بکنے، گڑا اللہ تبارک و تعالی شمارا دوست داری۔ گڑا اللہ تبارک و تعالی شمارا دوست داری، شمئے گناہاں بخشیتیں۔ اللہ غفور الرحیم۔ و قیامت روچا نبی صلی اللہ علیہ وسلم منی دوستاں، اللہ تبارک و تعالی قیامت روچا مئے نبی صلی اللہ علیہ وسلم حوض کوثر داتا۔ حوض کوثر آپی، یک آپی اللہ تبارک و تعالی مئے قیامت روچا مئے نبی صلی اللہ علیہ وسلم داتا۔ فرمائنی مئے نبی صلی اللہ علیہ وسلم حدیثا گوشتے، اے آپ چہ شیرا چی اسپیت تریں۔ اے آپ حوض کوثر نبی صلی اللہ علیہ وسلم قیامت روچا چہ شیرا چی اسپیت تریں، چہ بینگا چی وشتریں۔ گوشتے، ما شمارا انتظار کناں وتی امت ہمود حوض کوثر کرا۔ نبی صلی اللہ علیہ وسلم منی دوستا گوشتے، ما شما انتظار کناں ہمودا۔ ہرچی کیتے منی امتا چی ما آئیا دیاں وارتیں۔ حوض کوثرا چی، ہرچی حوض کوثرا چی آپ وارتیں، گڑا بہ تنیگی نبی۔ اللہم یا رب، مئے قسمتا بکن اے آپاں۔ اللہم مئے قسمتا بکن اے آپاں یا رب۔ گڑا فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، انچیں مردم منی امتا چی کاینتے، ملائکت آیاں منع کناں۔ ملائکت نیلنت حوض کوثر کرا آیگا منی نزدیک۔ من گوشاں، امتی، امتی یا رب، یا اللہ، منی امتی۔ منی استا گوشگ بیتے، اے محمد، تو نزانے اشاں ترا چی رند چی کتا؟ اشاں ترا چی رند تئی سنت بدل کتا، تئی دین تابع نبیتگاں۔ گوشتے، من گڑا گوشاں، دیر ببے، دیر ببے، منا چی ببرتے۔ گڑا منی دوستا، نبی صلی اللہ علیہ وسلم محبت نشانی کہ آئی تابعدار ما ببیں۔ ما آئی تابعدار ببیں، مردین، جنین، درو ما آئی سنت سرا عمل بکنیں، چیا اک مئے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم یک رحمتی بیتا۔ دومی چیز، آئی رحمت، آئی دعوت توکا۔ چیا اللہ تبارک و تعالی مئے نبی صلی اللہ علیہ وسلم را داتا تاکہ مخلوقاتاں دعوت بدنتے، انسانیت دعوت بدنتے، یکیں اللہ تبارک و تعالی عبادت بکنے۔ آئی دعوت بھی منی دوستاں یک نرمی سرا بیتا، یک رحمتی سرا مردم دعوت داتگاں۔ پہ جنگ دعوتی نداتگاں، پہ جاک دعوتی نداتگاں، پہ جنگا، پہ دعویا ہچ کار شر نبی۔ اے ڈول نقطہ مئے نبی صلی اللہ علیہ وسلم۔ آئی مردم دعوت داتگاں پہ رحمت سرا۔ اللہ تبارک و تعالی فرمائنی، فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ اللہ تبارک و تعالی مخاطبہ کنگے مئے نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے اللہ رحمتی تئی سرا، تو مردمانی واسطہ، وتی قوم واسطہ نرم بیتگے۔ نرم بیتگے، یک اللہ رحمتی تئی سرا۔ اگاں تو ترند بہ بیتینے، اگاں تو سخت دلی بہ بیتینے، گڑا درو تئی امتا ترا یلو کتگا، تئی قوما ترا یلو کتگا۔ آ گڑا منی دوستاں، مئے امت واسطہ نبی صلی اللہ علیہ وسلم وتی دعوتا یک رحمتی بیتا، سخت دلی نہ بیتا، ترندیں مردمی نہ۔